است منی برازاک محمد ارشاد ولد صوفی اسماعیل کہ است 23 تاریخ ءَ کہ است پیشی میں ہما 1:45 بجے ٹیم با یک اسپیتیں پیک اپے کہ است آتا مئے دکان دپا، آ ہمدا اوشتوک بوتا و آرا کہ است گوں توپک ءِ زورا زرتا و شتگاں۔ نوں ما نزاناں کہ کئے برتا، کئی کرا ایں و مئے دشمنی گوں کسا نہ بوتا و مئے گس ءِ تہا بالکل اے وڑیں واقعہ ہم نہ بوتا شد و ساری۔ اے اولی رند ایں کہ است گوں ما اے وڑیں واقعہ بوتا۔ و من تمامیں پنجگور ءِ کہ است ہرچی کہ سرکار ءِ مشینری ءَ، چاہے ڈی سی ءَ بگرے، ڈی پی او ءَ بگرے، تحصیلدار و جج و ایدگر و آدگراں بگرے، و درساناں گوں ما گپ جتا گوں ما آیاں، بلے تنی وقتی تک مارا ہچ حال سر نئیں کہ بھئی کئی کرا ایں، چون ایں، کجا ایں۔ و پنجگور ءَ کہ است اے چیز و سکا مرچاں عام ایں۔ و پنجگور ءِ کہ است ڈی پی او ہم برائے نام ایں۔ ایس ایچ او، ایدگر ہرچی کہ افسرے است، سرکاری مشینری است، آ برائے نام ایں۔ ما ایم پی اے کرا ہم شتگاں، ضلعی کہ است ناظم ءَ را ہم گوشتا، تنی وقتی مارا کسے کہ است اے حالا دیگا نئیں کہ محمد ارشاد ولد صوفی اسماعیل اے کجا ایں، کئی کرا ایں، اے رب بزاں و ہما مردم بزاں کہ آئی برتا۔ و مارا باز افسوس ایں کہ است اگہ ترا گوں ما دشمنی ہست، ہم وتی گپا بجن۔ ما گوں ما رابطہ ہم کنگا نہ آں۔ من نزاناں کہ تو کئے ئے، کئے نہ ئے۔ بہرحال اللہ بہتر زاں کہ است اے پہ پنجگور ءِ واسطہ یک مزنیں گپے کہ است روچے مردمے کشاں۔ ادا ہچ جست پد نہیں۔ روزانہ کہ است مردم چست کنگ و برگا ایں، اے ہم کس جست نہ کن۔ و سرکار ہم گوشی کہ آئین کرا رے، شوجا ما نہ برتا، مئے کرا نہیں۔ ما وا حیران کہ است اشرا کئے برتا، ہر کسا کہ برتا، آ و سرپد ایں۔ مارا کہ است گوں کسی ءَ دشمنی نہیں۔ او اشرا کہ است اگہ دشمنی حساب ءَ برتا، ہم گوں ما وتی رابطہ بداری۔ اگہ مئے بچکا گناہے کرتا، ہم ما گوں ما رابطہ بداری، تو ما بزاناں کہ مئے دوست کئے، مئے دشمن کئے۔ باقی ووٹ ءِ واسطہ ہر کا مئے گساں کہ باقی اے ٹیمبا کہ است مارا ہر مردم ءَ را پنجگور ءَ اگر کہ است مسئلہ گی، ما یک لیڈرے نہ گنداں کہ آ وت بے تو آئی کرا ہم برو، آرا ہم اے وڑیں بوڑے گوشا نوا کہ وجہ، چلو بھئی، اے مسئلہ ما گوں وتا زوریں گوں، چوشیں چیز نیست ایں۔ او چوشیں مردمے نے، دینداریں مسلمانیں عالمے چوشیں نیست کہ آ ہم ایشی گپا بجاں، ایشی گپا دیما ببا، ہچ نہیں۔ ہر کس کہ است وتی جند ءِ، وتی جند ءِ دارگا، وتی جند ءِ پجارگا، دگہ کس کسرا نزاں۔ بہرحال پنجگور ءِ حالات کہ است اگر اے وڑا بباں، منی حالا درائیں پنجگور ءِ مردم لڈت ہم نہ کناں۔ گڑا ہما جنگ احمد، تنگ احمد، جنگ احمد۔ گڑا ما ہمے سرپد باں کہ پنجگور ءِ دشمن کہ است، ہمے ما شما درو وت آں۔ او ما تنی وقتی تک تو سرپد نہ آں کہ بھئی مئے بچکا گناہے کرتا ہم مارا بگوشاں، یا وہ سرکار ءِ کرا بیاراں دستائی بدیاں، یا آرا وہ یلہ بدیاں، یا وہ ہمے گپا بجنے کہ بھئی مئے کرا ایں، ما بزانیں کہ کئے کرا ایں۔ ما شمئے کستے مرچی منی چی کہ سیاد و وارث آں، درا موجود ایں دیوان ءِ تہا، او من کہ استیں صحافیانی منتا گریں کہ آتا مئے حال احوالش گتا، او مئے حال احوال با دلجمی دیما ترا کہ استیں میڈیا ءَ شنگ کناں، ما آیانی منتوار اوں۔ بسم اللہ کن۔ ارشاد احمد ولد محمد اسماعیل، منی کستریں براس ایں، ڈگری کالج پنجگور ءَ چوکیدار ایں۔ آئی ڈپٹی بھی ہمدا وتی ڈپٹی ءِ ٹیم با ڈپٹی چہ فارغ بوتا آتا گسا۔ گسا چہ در آیگا دا دکان ءِ دیما آتا تو اسپیتیں گاڑی دو افسر تھائی لینڈی ایں، آرا پہ زور زبردستی چست کرتا تی گاڑی ءَ سوار کرتا برتا۔ تو امرا کوئی دشمنے چیزے اے وڑے نیست ایں۔ نہ کسی گون ہمے گڑبڑے چیز نے۔ ادا گورنمنٹ کرا ادارے نی درسانی ما شتگاں۔ گوشی بس میں معلومات کناں۔ انو ششمی روچ ایں، تننگی تا کوئی معلومات نہ بوتا۔ اور اما درخواست داتا، درخواست سرا ہم تننگی تک عمل نہ بوتا، تانے ایف I R ہم نہ کرتا۔ مرچی شش روچ ایں، تننگی تک ایف I R ہم نہ بوتا۔ ما انو 48 گھنٹے انشاءاللہ ٹیم با دیاں۔ اگر کسی ہمے واسطہ چیزے کرت، آئی مہربانی۔ اگر نہ کرت، چیشی بعد انشاءاللہ ما سی پیک ءَ بند کناں۔ اور پنجگور ءَ ٹرانسپورٹ ہستیں، 12 گھنٹہ ساری ہمارا آگاہ کناں، وتی بس مسانی انتظام ءَ پکاں، ایشاں بند کناں۔ پدا ما گوشنت کہ بھئی ہمارا حال نہ داتا، حساب کتاب ہرچی ہمے دستا بو، پدا ما وت کناں انشاءاللہ۔ منت واراں۔